پيرومل نوجوان فورم پاران پيرومل جي مختلف ڳوٺن ۾ مستحق غريبن ۽ يوسي سيٺار پير جي ڳوٺ جان محمد مري، ڳوٺ سڌير فقير مري ۾ سردي متاثرين جا ڏيڍ سئو گرم سوئيٽر ۽ جاڪيٽ ورهايا ويا، جنهن ۾ چيئرمين نوجوان فورم مڪيش ڪمار، صدر مرتضيٰ خاصخيلي، نائب صدر Harish Kumar, general secretary Kanwal Kumar, press secretary Pir Bakhsh Bambhoro, finance secretary Sajjad Marri ۽ information secretary Laksh Kumar سميت پوري ٽيم سان گڏ مختلف ڳوٺن ۾ وزٽ ڪري بي پهچ مسڪين ماڻهن ۾ گرم جاڪيٽ ڏنا ويا. نوجوان فورم جو چوڻ هو ته لاڪ ڊائون ۽ ڪرونا ۽ ٻوڏ مدنظر رکندي سياري ۾ اسان جا جاڪيٽ، سوئيٽر جو پروگرام رکيو آهي جيڪو مستحق عورتن کي ڏنو آهي انشاء الله نه صرف راشن تائين محدود هونداسين پر شهر جي مختلف مسئلن تي پڻ ڀرپور آواز اٿاريو ويندو. فقير پيرومل، شاهين نيوز.